زرمبش۔ مرچی سئے شمبے، 22 مارچ، سال 2022 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ ءُ من آں شلی بلوچ۔ درساں پیش سرھالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ ءِ مڈیانی لٹ ءُ پل کنگ ءَ دری باپاری پاکستان ءِ بار جوڑ مہ بنت، بی ایس او آزاد۔ کلات ءَ راجی مڈیانی لٹ ءُ پل کنوکیں شرکت ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ بلوچ نودربرانی زورانسری بیگواہی ءُ زوراکی کنگ ءِ بگیری ءَ نودربراں زہرشانی کرتگ ءُ کلاس ءَ نہ شتگ انت۔ پنجگور ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ دو براتاں ہوار چار مردم آوار جتگ۔ مردماں آوار جنی ءِ بگیری ءَ زہرشانی کرتگ۔ شال، ماما قدیر کاروان کامریڈ گلزار دوست ءِ سروکی ءَ پیادگی روانک شال ءَ سر بیتگ۔ بلیدہ زامران ءَ کلکشان وانگجاہ ءِ نیمگ ءَ زانتی ءُ لبزانکی مراگشے برجم دارگ بیتگ۔ خضدار ءَ پاکستانی لشکر ءِ چریکاں دارو ہان نامیں ورناہے آوار جتگ۔ شال ءَ پہ زورانسری بیگواہیں مردمانی پد جنگ ءَ شدکشیں زہرشانی گدان ءَ 4619 روچ سرجم بیتگ۔ روس ءَ یوکرین ءِ سرا ہائپرسونک میزائل ءِ سرا ارش کرتگ ءُ یوکرین ءِ 100 لشکری کارمند کشتگ۔ روم ءِ زر ءَ لانچے ءِ بڈگ ءَ 20 باہوٹی مرتگ ءُ بازینے بیگواہ انت۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ نودربر گل آزاد ءِ بنجاہی جارکش ءَ زورگریں مہتر ہند ءُ آئی ءِ وتگڑیں استانی سرکار ءِ نیمگ ءَ ریکوڈک ءِ درکانودی کول ءِ بگیری ءَ گوشتگ کہ جہان ءِ ہر کجا زورگر ءَ اے مزنی نہ بیت کہ آ چہ چیردستیں ڈیھ ءِ لس مردمانی رزا ءَ ابید اے وڑیں کول ءَ بہ کنت۔ درملکی باپارانی اے ذمہ واری بیت کہ آ کجام جنگ آماچیں ڈیھاں باپاری کن انت، پیسرا آ زمین ءِ درگت ءَ سرپد بہ بنت۔ چش مہ بیت کہ وتی کرتگیں کولانی پدا پشومان بہ بنت۔ جہان ءِ ہچ جاہ ءَ باپاری داں ہما وہد ءَ مہکم نہ بیت کہ آ سرڈگار ءِ واہند رزا مہ بیت۔ ہمے وڑ ءَ بلوچ سرڈگار ءِ بلوچ لس مردمانی رزا ءَ ابید زورگر ءِ نیمگ ءَ کرتگیں کول ءَ سرجم بہ بیت نہ کنت۔ جارکش ءَ بیرک گولڈ کارپوریشن نامیں شرکت ءُ پاکستان ءِ میان ءَ بیتگیں کول رد کرتگ ءُ گوشتگ کہ بیرک گولڈ کارپوریشن شرکت ءَ گوں اے وڑیں وتگڑیں سرکار ءِ گون ءَ کول کرتگ، ایشی ءَ بلوچستان ءَ ہچ ارزشت دئیگ نہ بیت کہ اے تچکی ءَ گوں زورگر ءِ نیمگ ءَ کنگ ءَ بیتگ۔ بلوچ راج ءَ چہ ایشی ءَ پیش اے وڑیں درکانودی ءُ لس مردمانی رزا ءَ ابید ءُ زورگر ءِ نیمگ ءَ بیتگیں باپاری کول رد کرتگ انت۔ ایشی پدریں درور چین ءِ سی پیک ءِ کول انت کہ آئی ءِ بگیری ءَ بلوچ راج چو مہکمیں دیوالی ءِ وڑا اوشتاتگ۔ بلوچ راج اے وڑیں تیوگیں کولانی بگیری ءَ کنت کہ آ بلوچ راج ءِ راجی مڈیانی لٹ ءُ پل ءَ بہ کنت۔ پمیشکا بیرک گولڈ ءَ ہوار اے وڑیں درسیں باپاری کنوکیں شرکتاں بلوچستان ءَ باپاری کنگ ءَ پیش بلوچستان ءِ جاورانی درگت ءَ سرپد بئیگی انت۔ اے وڑیں باپاری ءَ ہچ وڑیں دیمروئی نہ بیت کہ آئی ءِ بگیری ءَ یک سرجمیں راجے بوشتیت۔ ریکوڈک ءِ کول یک درکانودی ءُ زورگری ءِ کول انت۔ آئی ءِ مول مئے سرڈگار ءِ مڈیانی کم نہاد ءَ لیلام کنگ انت، پمیشکا ایشی ءَ بلوچستان ءَ ہچ وڑیں باندات نہ بیت۔ جارکش ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوں بیرک گولڈ ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ آ وتی کرتگیں کول ءِ سرا ہیال ءَ گور بہ کنت ءُ چہ اے کول ءَ دست کش بہ بیت، پمیشکا کہ بلوچ راج اے کول ءَ گوں تچکی ءَ رد کرتگ۔ اگاں اے شرکت بلوچ راج ءِ رزا ءَ ابید بلوچستان ءِ تہا وتی باپاریاں برجاہ دارگ لوٹیت، گڑا آئی ءَ بلوچ راج ءِ گہگیری ءِ شریں وڑے ءَ دیمپانی کنگ بیت۔ ما اے گپ ءَ پدر کنگ لوٹیں کہ کہ بلوچ راج ءِ شہزانتیں ورنا ہچ وڑ ءَ وتی راجی مڈیانی لٹ ءُ پل کنگ ءَ نیلیت، ہر کجا آئی ءِ بگیری ءَ گہگیری کنت۔ یک نودربر گلے ءِ ارزشت ءَ بلوچ نودربر گل آزاد اے درکانودی ءُ بلوچ ءِ مڈیانی لٹ ءُ پل ءِ بگیری ءَ ہر کجا جہد کنت۔ بلوچ آجوئی لشکر، بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سرمچاراں گوستگیں روچ ءَ کلات ءِ ہند مکی پڑ ءَ ماران ءِ فلورائٹ ءُ آدگہ راجی مڈیانی لٹ ءُ پل کنوکیں شرکت ءِ بنجل ءِ سرا ارش کرتگ۔ شرکت ءِ گاڑی ءُ مشین پروشتگ ءُ مان داشتگ انت۔ جیہند ءَ گوشتگ کہ ہمے وڑ ءَ سرمچارانی دگہ یک ٹولی ءَ پڑ ماران ءَ یک موبائل ٹاورے تباہ کرتگ۔ دژمن پہ وتی لشکری سیتاں ہمے ٹاور ءَ کارمرز کنگ ءَ بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ بلوچ آجوئی لشکر اے ارشانی زمہ واری ءَ منیت ءُ اگاں بلوچ ءِ مڈیانی لٹ ءُ پل بند کنگ نہ بوت، دیما مئے ارش ترند کنگ بنت۔ ما ہندی ٹھیکیدار ءُ لیز ہولڈراں کڈن کنگ لوٹیں کہ آ دژمن ءِ زورگیری ءِ شوربندیاں وتا دور بدار انت، اگاں نا گڑا چو آدگرانی وڑا وتی جانی ءُ مالی تاوان ءِ زمہ وار وت انت۔ بلوچستان ءَ نودربرانی زورانسری بیگواہی ءُ بلوچ نودربرانی زوراکی ءِ بگیری ءَ نودربراں زہرشانی کرتگ ءُ کلاساں نہ شتگ انت۔ زہرشانی ءِ جار بلوچ اسٹوڈنٹس کونسل اسلام آباد ءِ نیمگ ءَ جنگ بیتگ ات۔ زہرشانی پہ بیگواہیں نودربر حفیظ ءَ ہوار آدگہ نودربرانی زورانسری بیگواہی ءُ پنجاب ءِ زانشجاہاں بلوچ نودربرانی ترسینگ ءِ بگیری ءَ کنگ بیتگ۔ زہرشانی لاہور، اسلام آباد، بہاولپور، ملتان، فیصل آباد، کراچی، شال، خضدار، لسبیلہ ءُ تربت ءَ ہوار بلوچستان ءِ جتا جتاہیں جاہاں کنگ بیتگ۔ پنجاب ءِ شہر بہاولپور ءَ بلوچ ایجوکیشنل کونسل ءِ نیمگ ءَ کشگ بیتگیں روانک اسلامیہ زانشجاہ ءِ واکداراں داشتگ۔ آدگہ جتا جتاہیں جاہاں نودربرانی زہرشانی ءِ پلہ مرزی کنگ بیتگ۔ احوالکار ءُ مردمی اقبالانی ترامگیجاں بہر زرتگ ءُ دومی نیمگ ءَ اسلام آباد پریس کلب ءِ دیما بلوچ نودربرانی زہرشانی گدان برجاہ انت۔ نودربراں اسلام آباد ءِ نیشنل پریس کلب ءَ ہوار شہر ءِ جتاہیں دمکاں وتی زہرشانی یادداشت کرتگ۔ پروم ءِ میتگ جاہین ءَ گوستگیں شپ ءِ ادار 11 ءَ پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں محمد علی نامیں مردمے ءِ گس ءَ بیڑ برتگ ءُ دو براتاں ہوار چار مردم ظہور ءِ محمد علی، اصغر ءِ محمد علی، اشفاق ءِ عبدالخالق ءُ شکور احمد ءِ عبدالغفور زورانسری آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ انت۔ پاکستانی لشکر ءَ بیڑ برگ ءِ وہد ءَ زہگ ءُ جنین زوراکی ءِ نشانگ کرتگ انت ءُ گسانی گران نہادیں سامان دزتگ انت۔ احوالکار ءِ ردا مردمانی زورانسری آوار جنگ ءِ بگیری ءَ زہگ، جنین، نودربراں ہوار ہندی مردماں زہرشانی روانک کشتگ ءُ مردمانی زورانسری بیگواہ کنگ ءِ بگیری ءَ اوگام جتگ ءُ ریش پیش ءِ مزنیں بنجل ءِ دیما نشتگ انت۔ مردماں چہ لشکر ءَ لوٹ کرتگ کہ بیگواہ کنگ بیتگیں مردم یل بہ کن انت، بلے بیگواہیں مردم انگت یل کنگ نہ بیتگ انت۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ بیگواہیں ذاکر مجید ءِ مات ءُ آدگہ مردم بیگواہیں بلوچانی توار ءِ گدان ءَ نشتگ انت۔ مرچی گلزار دوست ءِ سروکی ءَ روانک چہ بلوچستان زانشجاہ ءَ درکپتگ ءُ شال پریس کلب ءِ دیما بیگواہیں توار ءِ گدان ءَ سر بیتگ۔ کامریڈ گلزار دوست ءِ پیادگی روانک 27 پروری ءَ چہ تربت ءِ شہید فدا چار راہ ءَ پاد شپاد ءَ درکپتگ ات ءُ ہوشاپ ءَ بلوچ جنینانی دزبندی کنگ ءَ پد آئی ءِ سواس پادا کرتگ ات۔ روانک ءَ یعقوب جوسکی ءُ زبیر آسکانی ہم گون بیتگ انت۔ بلیدہ زامران ءَ لبزانکی ءُ زانشتی مراگشے ماں کلکشان وانگجاہ الندور بلیدہ ءَ برجم دارگ بیتگ۔ مراگش ءَ چہ کیچ ءِ نامداریں زانشتی جہدکار سر زاہد حسین، مولانا صلاح الدین، اسلم تگرانی، شگر اللہ یوسف، یوسف جان، بلوچی زبان ءِ مزن نامیں شاعر مبارک قاضی، میر عمر میر، ندیم اکرم، پذیر جی ایم، قاسم ارمان، عباس حسین، عمران نور ءُ آدگہ ورنائیں شاعر ءُ لبزانکاراں بازیں کچے ءَ بہر زرتگ۔ مراگش ءِ بندات ءَ گوں قرآن ءِ وانگ ءَ بندات کنگ بیتگ ءُ کلکشان وانگجاہ ءِ سرکماش عارف بلوچ ءَ دیوان ءِ مول ءُ مراد درشان کرتگ انت ءُ گوشتگ کہ دیوان ءِ مول ءُ مراد ہمیش انت کہ مئے دمگ ءَ زانشتی لبزانکی چاگردے ودی بہ بیت کہ مردمانی سیادی گوں کتاباں مہکم بہ بیت۔ مراگش ءِ بنداتی بہر ءَ اسلم تگرانی، مولانا صلاح الدین، شگر اللہ یوسف، حاجی برکت بلیدہی ءُ بلیدہ ءِ ہنکین دار طارق حسین، بلیدہ زانشجاہ ءِ پرنسپل پروفیسر زہیر، بی ایس او ءِ پیشیگیں سرکماش ظریف ءَ گوں کتاباں سیادی ءُ وانگ ءُ زانگ ءِ سرحال ءِ سرا وتی ہیال ءُ لیکہ درشان کرتگ انت ءُ گوشتگ کہ وانگ ءُ زانگ پہ مردم ءَ بازیں درے پچ کنت۔ گوں کتاباں سیادی ءِ مہکم کنگ ءُ کتاب وانگ ءَ چاگرد ءَ بدلی کیت، مردمانی پگر ردوم زورنت۔ آیاں گوشتگ کہ اے مئے وشبہتی انت کہ بلیدہ ءُ زامران ءَ اے وڑیں مراگش برجم دارگ بیتگ۔ اے دمگ ءِ مردمانی تہا ساچستی بود ءُ توان ہست، بلے انگت کار کنگ لوٹیت۔ مراگش ءِ دومی بہر ءَ مراگش ءِ مہمان سر زاہد حسین ءُ مہماندار التاپ بیتگ انت کہ التاپ وانگ ءُ زانگ ءُ مکران ءِ وانگ ءُ زانگی جاورانی بابت ءَ چہ سر زاہد حسین ءَ جست ءُ پد کرتگ کہ سر زاہد حسین ءَ جوانیں پیمے ءَ جستانی پسو داتگ انت ءُ مردماں گوں جوانیں وڑے ءَ دلگوش گور کرتگ ءُ ساڑاتگ۔ اتگ انت۔ مراگش ءِ سیمی بہر زہگانی لبزانک ءُ کسہ گوشی ءِ سرا بیتگ کہ کلکشان وانگجاہ ءِ نودربراں کسہ گوشتگ ءُ دیوان وشنود کرتگ۔ اے بہر ءِ جارچینی ءُ ڈبہ عطا الرحمن ءِ کوپگاں بیتگ۔ کلکشان وانگجاہ ءِ نودربراں کسمانک پیش کرتگ ءُ دیوان ءَ داد زرتگ۔ مراگش ءِ چارمی بہر ءَ التاپ ءِ آزمانکانی دپتر کونجان سستگیں ہمراہی ءِ دیمدرائی ءَ دیوان ءَ نامداریں آزمانکار ءُ لبزانکار التاپ ءِ کتاب ءِ سرا نامداریں آزمانکار ءُ گدار نویس اسلم تگرانی ءَ وتی نبشتگیں چمشانک ونتگ ءُ کتاب ءِ سرا گپ کرتگ۔ مراگش ءِ پنچمی بہر ءَ شعری دیوان ءَ مبارک قاضی، میر عمر میر، ندیم اکرم، عباس حسن، قاسم ارمان، مولا بخش خاموش، نوروز خان، منم بلوچ ءُ ایدگہ ورنائیں شاعراں وتی لچہ ونتگ انت ءُ دیوان وشنود کرتگ۔ دیوان ءِ جارچینی ءِ ڈبہ عمران نور ءِ کوپگاں بیتگ ءُ مگرب ءَ پیش دیوان آسر بیتگ۔ مراگش ءَ دمگ ءِ ہمک زند ءِ تک ءُ پہناتاں سیادی داروکیں لس مردماں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ مراگش ءَ نامداریں شنگکار شبیر شاکر، علم ءُ ادب ءِ ڈاکٹر خالد، وانندہ گل ءِ سنگت حمل، سدیر ولی، یحییٰ عمر ءُ ایدگہ مردماں وتی کتابانی اسٹال جتگ انت۔ خضدار ءِ بازار ءَ پاکستانی لشکر ءِ داشتگیں چریکاں گوستگیں روچ ءَ دارو خان نامیں ورنایے آوار جتگ۔ زرمبش ءِ اھوالکار ءِ ردا دارو خان ءِ شیر محمد نال ءِ ہند گریشگ کوچو ءِ جہمنند انت۔ خضدار ءَ ہوٹلے ءَ نندوک بیتگ کہ پاکستانی لشکر ءِ چریک سرپ گاڑی ءَ سوار بیتگ ءُ اتکگ انت۔ بیڑ برگ ءِ وھد ءَ آیاں دارو خان ءَ لٹ ءُ شاپ کنگ ءَ پد زورانسری آوار جتگ ءُ گوں وت برتگ۔ شال ءَ پریس کلب ءِ دیم ءَ بیگواھیں مردم ءُ شھیدانی شدکشیں زھرشانی گدان ءَ 4619 روچ سرجم بیتگ۔ دوشمبے ءِ روچ ءَ چہ تربت ءَ محمد اعظم دشتی، عوامی پارٹی ءِ بنجاھی پتر ءِ باسک عبدالرحمن، چاگردی کارکن، بی ایس او پجار ءِ سرکماش زبیر گدان ءَ اتکگ انت ءُ گوں بیگواھیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کنان ءَ گوشتگ، وھدے ما جیڑیں کہ پہ جہد ءَ دیمونی دئیگی انت ءُ وتا دیمونی دئیگ ءَ ترسیں۔ مرچی جہان ءَ ہر کس جنگ ءَ جنگ بیت ءُ مرگ ءَ انت ءُ جہان ءَ ہر ساہدارے کہ اتکگ روچے نہ روچے الم مریت۔ گڑا مردم پرچا پہ وتا انچیں مرگے گچین مہ کنت کہ مرگ ءَ پد زندگ بہ بیت؟ آئی ءَ گوشتگ کہ گوستانک شاہد انت کہ جہان ءَ ہما مردمانی نام زندگ انت کہ آیاں پہ وتا جہد ءِ راہ گچین کرتگ ءُ توری آ سوبمند بیتگ انت کہ یا شہید، بلے مرچی نمیران انت۔ مرچی بلوچ بچ کہ جہد ءِ بہر بیتگ انت ءُ آ بلوچ راج ءِ زہگ انت، توری آ جنکے بہ بیت یا بچکے، آ بیگواھیں مردمانی پد جنگ ءَ جہد کنگ ءَ انت۔ ہرچی بلوچ ورنا کہ شہید بیتگ، آ جہد ءِ بہر انت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ جہدکار اے نہ جیڑ انت کہ آ داں کد زندگ بیت، بس جہد کنت ءُ وتی سرڈگار ءُ راج ءَ چہ ایردستی ءَ رکینگ لوٹیت۔ بلوچ راج بچ کہ ہمک روچ شہید کنگ بئیگ ءَ انت ءُ آیانی ہم واہشت ءُ تما ہست انت، بلے آیاں وتی ہرچی پشت داتگ ءُ بس پہ بیگواھیں مردمانی پد جنگ ءَ جہد کنگ ءَ انت۔ روسی لشکر ءَ یوکرین ءِ سرا ہائپرسونک میزائل ارش کرتگ ءُ چہ ایشی ءَ یوکرینی لشکر ءِ 100 کارمند مرتگ۔ روس ءِ دیمپانی وزیر ءِ ردا یوکرین ءِ ہائپرسونک میزائل ارش ءَ ایندھن اسٹور کنوکیں سائٹ تباہ بیتگ ءُ یوکرین ءِ زرباری دمگ ءَ دگہ ہائپرسونک میزائل ارشے ءَ ہیلکاری بنجاہے نشانگ کنگ بیتگ کہ چہ ایشی ءَ یوکرینی لشکر ءِ 100 کارمند مرتگ۔ روسی واکدارانی ردا یوکرین ءِ سرا دور جنگیں سلاہ ہم کارمرد کنگ بئیگ ءَ انت۔ دومی نیمگ ءَ یوکرین ءِ زرباری دمگ ءَ روسی لشکر ءِ ارشاں پد چہ کیمیکل پلانٹ ءَ ایمونیا گیس درآہگ ءَ انت ءُ یوکرین سرکار ءَ مردم پرمان داتگ انت کہ بلڈ ات ءُ مھکمیں جاہے ءَ برویت۔ روم ءِ زر ءَ لانچے بڈگ ءَ 20 باہوٹی مرتگ ءُ بازیں بیگواہ انت۔ مرتگیں مردم شام ءِ جاہمنند انت کہ چہ روم ءِ راہ ءَ یورپی ڈیھ اٹلی ءَ روگ ءَ بیتگ انت۔ مرچیگیں ہال چمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.کام ءَ بچارێت۔